چا گھندے ہن، ہک ٻئے نال بھڑدے ہن، قتل کر ݙیندے ہن۔ شراب خوری ہئی، زنا خوری ہئی، ٻچیاں کوں زندہ درگور کر ݙیندے ہن۔ جݙاں پیارے آقا علیہ الصلوٰۃ والسلام دنیا دے اتے آئے تے اللہ تبارک و تعالیٰ نے اے ساریاں ظلمتاں جیڑھیاں ہن پیاں، انہاں کوں ختم کر چھوڑے۔ سبحان اللہ۔ کیونکہ اللہ تبارک و تعالیٰ نے فرمائے کہ میں اپݨے محبوب علیہ الصلوٰۃ والسلام کوں رحمت بݨا کے بھیجے۔ اور جیڑھی جگہ دے اتے رحمت ہوندی ہے، زحمت اتھاں کدے نہیں آ سڳدی۔ اس واسطے سرکار علیہ الصلوٰۃ والسلام پوری کائنات واسطے، جتھاں تک اللہ تبارک و تعالیٰ دی خدائی ہے پئی، اتھاں تک محمد مصطفیٰ علیہ الصلوٰۃ والسلام دی مصطفائی ہے پئی۔ سبحان اللہ۔ دنیا دے اتے کوئی چیز بھی ہے پئی، ہر چیز واسطے سوہݨے محبوب علیہ الصلوٰۃ والسلام رحمت بݨ کے آئے۔ ہک صحابی رسول ہے، سوہݨے محبوب علیہ الصلوٰۃ والسلام دی خدمت دے وچ آئے، عرض کیتی، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، میݙا اٹھ پاگل تھی چکے، جیڑھا میکوں قریب نہیں آوݨ ݙیندا، میں نیڑے وینداں تاں میکوں پٹݨ تے آ ویندے۔ سرکار علیہ الصلوٰۃ والسلام نے فرمایا، میکوں اوندے کول گھن ڄلو۔ تاں او آکھݨ لڳے، حضور، او پاگل تھی چکے، میں اوندا مالک ہاں پیا، میکوں نہیں نیڑے ونڄݨ ݙیندا۔ حضور، تساں ویسو تاں کوئی نقصان نہ تھی ونڄے۔ تاں پیارے آقا علیہ الصلوٰۃ والسلام نے فرمایا، توں میکوں گھن ڄل۔ ڳئے، ہک حویل بݨیا ہویا ہئی تے اوندے وچ چھوٹے چھوٹے پودے لڳے ہوئے ہن۔ تے او اٹھ اوندے وچ موجود ہئی پیا۔ جیلے سرکار علیہ الصلوٰۃ والسلام کوں ݙٹھے تے پیارے آقا علیہ الصلوٰۃ والسلام دی طرف او دوڑݨ لڳ ڳئے۔ تے جیلے اس اٹھ دے مالک نے ݙٹھے کہ اے دوڑدا ہویا آندا پئے حضور علیہ الصلوٰۃ والسلام دی طرف، تاں او جلدی دے نال اڳوں ول ڳئے، حضور، اگر اے اڄ تہاݙے کول اے آسی تاں پہلے ایکوں میݙی لاش دے اتوں ٹپݨا پوسی۔ تے ول اے تہاݙے کول آسی۔ سرکار علیہ الصلوٰۃ والسلام نے فرمایا، توں ہٹ ونڄ، ہݨ اے اٹھ ڄاݨے تے میں آپ دا۔ سبحان اللہ۔ حضرات گرامی، اٹھ آئے، آ کے سرکار علیہ الصلوٰۃ والسلام دے قدماں دے اتے سر رکھیس اور آواز دے وچ ٻولے۔ تے پیارے آقا علیہ الصلوٰۃ والسلام دی خدمت دے وچ کجھ عرض کیتی سی۔ پیارے آقا علیہ الصلوٰۃ والسلام نے اوندے مالک کوں فرمایا کہ توں ایندے خلاف ایہو کیتی ودے، شکایت کیتی ودے، اے تاں تیݙے خلاف شکایت کریندا پئے۔ صحابی نے عرض کیتی، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، کیا آہدے؟ پیارے آقا علیہ الصلوٰۃ والسلام نے فرمایا کہ اے جیڑھا اٹھ ہے پیا، اے آہدے کہ میں اس واسطے اپݨے مالک کوں اپݨے قریب نہیں آوݨ ݙیندا۔ ہک تاں اے میکوں چارہ تھوڑا پیندے، ݙوجھا میݙے اتے وزن زیادہ لݙیندے۔ ٻئی روایت دے وچ آندے کہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، میں ایکوں اس واسطے اپݨے قریب نہیں آوݨ ݙیندا، اے عشاء دی نماز نہیں پڑھدا، نماز پڑھے بغیر سم ویندے، تے میں ایندے کھٹڑے دے تلے بھا ٻلدی ݙیہداں، اس واسطے میں ایندے کولوں دور بھڄداں کہ کتھائیں میں ایندے بھا دے لپیٹے دے وچ نہ آ ونڄاں۔ تاں دوستو، صحابی رسول نے پیارے آقا علیہ الصلوٰۃ والسلام دی بارگاہ چ عرض کیتی، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، میں اڄ کولوں توبہ کرینداں کہ میں نماز بھی پڑھ کے سمساں اور ایکوں چارہ بھی پورا پیساں۔ سبحان اللہ، ماشاء اللہ۔ تو معلوم تھیا کہ حضور علیہ الصلوٰۃ والسلام صرف انساناں دے واسطے رحمت بݨ کے نہیں آئے، بلکہ جانوراں دے واسطے بھی سرکار علیہ الصلوٰۃ والسلام رحمت بݨ کے آئے۔ ہاں، سبحان اللہ۔ اور ٻئے مقام دے اتے ہک ہرݨی جیڑھی جال دے وچ پھس ڳئی ہے اور اس نے فریاد پیش کیتی ہے، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، میری مدد فرماؤ۔ سرکار علیہ الصلوٰۃ والسلام ڳئے تے ہرݨی جال دے وچ پھسی ہوئی ہئی، شکاری ستا ہویا ہا۔ تے پیارے آقا علیہ الصلوٰۃ والسلام نے ونڄ کے انہاں کوں جڳائے، فرمائے نے، ایکوں چھوڑ ݙے۔ او آکھݨ لڳا، سئیں نہیں، اے تاں میں ساری ݙیہاڑ تھی ڳئی ہے، میں ایندے انتظار اچ ہامی کہ کیویں میݙے جال دے وچ آوے۔ تے اے تاں جانور ہے، جیلے ہک واری جال دے وچ او نکل ونڄے، ول واپس نہیں آندا۔ حضور، میں ایکوں نہیں چھوڑݨا۔ او اعرابی ہئی پیا۔ حضور علیہ الصلوٰۃ والسلام دا سݨدا ہئی کہ مسلماناں دا نبی ہے پیا۔ تاں ول اوں آکھے، میں اینکوں ہک شرط دے اتے چھوڑینا۔ اگر اے، حضور علیہ الصلوٰۃ والسلام نے فرمایا کہ اینکوں چھوڑ ݙے، کہ ایندے جیڑھا نا چھوٹے چھوٹے معصوم ٻچے ہن پئے، اے انہاں کوں کھیر پلا کے واپس آ ویسی۔ تاں اس نے آکھیا، حضور، اے جانور ہے پیا، جیلے اے نکل ویندے ایندے وچوں، ڄال دے وچوں، ول واپس نہیں آندا۔ لہذا میں اینکوں ہک شرط دے اتے چھوڑینا، اگر اے واپس نہ آیا تاں میں تہاݙا نعوذ باللہ سر قلم کر گھنساں۔ پیارے آقا علیہ الصلوٰۃ والسلام نے فرمایا، میکوں تیری شرط منظور ہے پئی۔ تاں او سوچݨ لڳ ڳئے کہ اے جانور ہے پیا، اے کتھوں واپس آندا پئے؟ تے خوش تھیندا کھڑے دل دے وچ کہ اڄ میں انعام گھنساں کہ میں مسلماناں دا نبی دا سر قلم کر کے ویساں، میکوں بڑے انعامات ملسن۔ لیکن پیارے آقا علیہ الصلوٰۃ والسلام کوں نہیں ڄاݨدا کہ اللہ تعالیٰ نے آپ کوں کتنا شان عطا فرمایا۔ سبحان اللہ۔ آپ تاں ہر ہک جانور دی ٻولی سنڄاݨدے ہن اور انہاں دے صداواں کوں سݨدے ہن۔ تاں دوستو، پیارے آقا علیہ الصلوٰۃ والسلام ضامن کھڑ ڳئے، ہرݨی کوں چھوڑ ݙتے نے۔ ہرݨی دوڑدی ہوئی ڳئی ہے سرکار علیہ الصلوٰۃ والسلام دے غلاموں، اپݨے ٻچیاں دے کولوں ونڄ کے انہاں کوں آہدی ہے کہ اڄ آخری واری میرا کھیر پی گھنو تے میں ول واپس کائنی آوݨا۔ اوندے ٻچے پچھݨ لڳے، اماں کیا وجہ ہے، کیا ڳالھ تھی ڳئی ہے؟ او آکھݨ لڳی ہے کہ میں ڄال دے وچ پھس ڳئی ہاں شکاری دے، تے میں آخر الزمان نبی کوں مدد واسطے پکارے، سرکار علیہ الصلوٰۃ والسلام نے میری مدد فرمائی ہے، تے او آپ علیہ الصلوٰۃ والسلام اس شکاری دے کول موجود ہن پئے ضمانت دے طور دے اتے، جب تک میں واپس کائنا ویساں، او شکاری انہاں کوں چھوڑیسی کائنا۔ تاں ول انہاں ٻچیاں نے آکھیا، اماں، ول ساݙے اتے وی اس وقت تک کھیر حرام ہے پیا، جب تک اساں او سوہݨے دے کول نہ ویسوں۔ سبحان اللہ۔ تاں پیارے آقا علیہ الصلوٰۃ والسلام دے غلامو، ہرݨی اپݨے ٻچیاں کوں نال لا کے دوڑدی ہوئی سرکار علیہ الصلوٰۃ والسلام دی خدمت دے وچ پہنچی ہے۔ تے جیلے شکاری ݙٹھے کہ اے تاں واقعی واپس آ ڳئی ہے، تے اڄ میݙی خیر کائنی، تاں پیارے آقا علیہ الصلوٰۃ والسلام نے فرمایا، گھبرا نہیں، اے ہک جانور ہے، میکوں اللہ تبارک و تعالیٰ نے کل کائنات واسطے رحمت العالمین بݨا کے بھیجے، تے اے جنگل دا جانور ہے پیا، میں ایندی ٻولی ڄاݨدا وی ہاں اور انہاں دی فریاد سݨدا وی ہاں اور میں ایندی فریاد پوری کرݨ واسطے آیا وی ہاں۔ جیلے اس نے سارا واقعہ ݙٹھے تاں سرکار علیہ الصلوٰۃ والسلام دے قدماں دے اتے ڈھہ پئے کہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، مہربانی فرماؤ، میکوں وی کلمہ پڑھا کے اپݨے دین دے وچ شامل فرما۔ سبحان اللہ، ماشاء اللہ، سبحان اللہ۔ نعرۂ تکبیر۔ اللہ اکبر۔ نعرۂ رسالت۔ یا رسول اللہ۔ نعرۂ خلافت۔ حق جاریہ۔ نعرۂ حیدری۔ یا علی۔ رسول کی آمد۔ مرحبا۔ رسول کی آمد۔ مرحبا۔ سردار کی آمد۔ مرحبا۔ نبی کی آمد۔ مرحبا۔ اڄ اساں سوہݨے محبوب علیہ الصلوٰۃ والسلام دا میلاد منیندے ہیں، خوشی کریندے ہیں۔ کس واسطے کریندے ہیں؟ کہ اللہ تبارک و تعالیٰ نے ساکوں اے شاناں والا نبی عطا سبحان اللہ۔ اور اللہ تبارک و تعالیٰ نے فرمائے کہ جیلے تہاݙے اتے اللہ تعالیٰ دی طرفوں رحمت اور فضل تھی ونڄے، تاں ول اوندے اتے خوشی مناؤ۔ سبحان اللہ۔ اس توں وݙا ٻیا کیا رحمت ہے پئی؟ اس توں وݙا ٻیا کیڑھا فضل ہے پیا کہ جیڑھا اللہ تبارک و تعالیٰ نے ساکوں اپݨا محبوب عطا فرمائے؟ ہاں۔ اور پیارے آقا علیہ الصلوٰۃ والسلام کوں اللہ تبارک و تعالیٰ نے بھیج کے فرمائے کہ میں مومناں دے اتے احسان کر چھوڑے کہ انہاں کوں میں اپݨا محبوب عطا فرمایا۔ سبحان اللہ۔ دوستو، پیارے آقا علیہ الصلوٰۃ والسلام دی ولادت توں پہلے ہک یمنی عورت آئی پئی۔ اوں جیلے کتاباں دے وچ سرکار علیہ الصلوٰۃ والسلام دی شان پڑھی کہ آخر الزمان نبی آوݨے، جیڑھا سارے نبیاں دا سردار ہے پیا، تے انہاں دا جیڑھا نور ہے پیا، او حضرت عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ دی پیشانی دے وچ ہوسی پیا۔ تاں اس عورت نے اپݨا خویش قبیلہ چھوڑے، او سارے رشتہ دار چھوڑے، تے جتنا زر مال او گھروں چا سڳدی ہئی، چا کے آئی ہے، مکے دے وچ آ کے او ݙیرہ لائے۔ تے او آ کے اعلان کر ݙتے کہ مکے دے جتنے نوجوان ہن پئے، او آ کے میکوں ملن تے میرے کولوں جیڑھا نا درہم گھن ونڄن۔ سبحان اللہ۔ اوندا مقصد کیا ہئی؟ مقصد اے ہئی کہ جیلے نوجوان آسن میرے کولوں درہم گھنݨ دے واسطے، تے حضرت عبداللہ آسن تے میں انہاں کوں جیڑھا نا نکاح دی دعوت ݙیساں۔ تے سارے آندے رہ ڳئے، او ݙیندی رہ ڳئی ہے، درہم ݙیندی رہ ڳئی ہے، لیکن حضرت عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ نہیں آئے۔ تاں انہوں ول پچھݨا کیتے کہ تہاݙے وچ ہک عبداللہ نامی شخص ہے پیا، او کتھاں ہے پیا؟ انہاں آکھیے، او تاں پہاڑاں دے وچ اٹھ چریندے ودن۔ تاں اوں آکھیے، جیڑھا اوکوں میرے کول گھن آسی، میں اوکوں ݙوڑا ہی انعام ݙیساں۔ تاں مکے دے جیڑھے نوجوان ہن، سارے دوڑن حضرت عبداللہ دے کول کہ ہک عورت آئی ہے، جیڑھی ملاقات دے اتے درہم ݙیندی ٻیٹھی ہے، تے تہاݙے بارے ول ول او سوال کریندی ٻیٹھی ہے کہ حضرت عبداللہ کتھاں ہن پئے؟ دوستو، حضرت عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ جیلے آئن تے اس نے ݙٹھے تاں آپ دے واسطے قالین وچھائی ڳئی ہے۔ اوں بڑے ادب دے نال بڑا استقبال کیتے۔ تے جیلے ݙٹھے سی کہ واقعی حضرت عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ دی پیشانی دے وچ نور ہئی پیا، تاں اس نے دعوت پیش کیتی کہ اے حضرت عبداللہ، میں تیری خاطر اپݨا گھر بار چھوڑ کے آیاں، خویش قبیلہ، رشتہ دار، خاندان سارا کجھ چھوڑ کے آیاں تے میں تہاݙے نال نکاح کرݨا چاہندی ہاں۔ حضرت عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا کہ میں ایویں تیکوں ہاں نہیں کریندا، میں اپݨے والد محترم دے نال مشورہ کریساں، اس توں بعد تیکوں ݙسیساں کہ میں تیرے نال نکاح کرݨا ہے یا نہیں کرݨا۔ تو دوستو، حضور علیہ الصلوٰۃ والسلام دے ابا جان جیلے کہیں بتاں دے نالوں لنگھے نا تے بتاں دیاں چیخاں نکلدیاں ہن۔ سرکار علیہ الصلوٰۃ والسلام دے نور دی وجہ توں تے کافر پریشان ہن پئے کہ حضرت عبداللہ جیلے ساݙے بتاں دے قریب گزردے تے ساݙے بتاں دیاں چیخاں نکلدے ہن۔ تے کیوں نہ ہووے کہ اساں اپݨے خداواں دی مدد کروں کہ حضرت عبداللہ کوں اساں قتل کر ݙیوں، شہید کر ݙیوں، تے اساں اپݨے خداواں دی مدد کروں۔ اور جوں اے ساݙے خداواں دے قریب آندن تے اے انہاں دی دھاڑ پٹاڑ شروع تھی ویندی ہے۔ تاں 70 بندہ اپݨیاں تلواراں دے اتے زہر لا کے ایں تلاش دے وچ آئی پیا، موقع دی تلاش وچ ہے کہ کتھائیں حضرت عبداللہ کتھائیں کلھے ملن تے اساں انہاں کوں جیڑھا نا شہید کروں۔ تاں حضرت عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ کہیں کم دے واسطے جیلے شہر توں ٻاہر ڳئے، بلکہ شکار دی خاطر ٻاہر ڳئے، تاں او 70 کافر جیڑھا نا، او آپ دے پچھوں ٹر پئے۔ تے انہاں آکھیے ہݨ اس توں ٻیا اچھا موقع ساکوں نہیں ملݨا کہ جنگل ہے پیا، کوئی ٻیا کائنی، اساں اڄ ایکوں قتل کر چھوڑیسوں۔ جیلے انہاں اپݨا زہر آلودہ تلواراں کڈھن تاں آسمان توں رنگو رنگ دے فرشتے، یعنی کہ سواریاں، گھوڑ سوار آئن تے انہاں نے آ کے انہاں ساریاں کوں قتل کر چھوڑے۔ تے حضرت عبدمناف جیڑھے حضور علیہ الصلوٰۃ والسلام دے نانا جان ہن پئے، انہاں جیلے ݙٹھے کہ اے نوجوان تاں بڑا شاناں والا ہے پیا کہ جیندی حفاظت واسطے اسماناں توں مدد آندی پئی ہے، اے کوئی عام انسان نہیں۔ تاں کیوں نہ ہووے، انہاں دل دے وچ ارادہ کیتے کہ میں اپݨی بیٹی بی بی آمنہ رضی اللہ تعالیٰ عنہا دا جیڑھا نکاح ہے پیا انہاں دے نال کر چھوڑاں۔ تاں او جلدی دے نال گھر ڳئے، اپݨی گھر والی دے نال ونڄ کے مشورہ کیتے کہ اڄ میں ایویں واقعہ ݙٹھے، تاں کیوں نہ ہووے کہ اساں حضرت عبدالمطلب دے گھر ونڄوں اور حضرت عبداللہ دے واسطے اپݨی بیٹی دا رشتہ پیش کروں۔ سبحان اللہ۔ تاں دوستو، اے جیلے پہنچن حضور علیہ الصلوٰۃ والسلام دے دادا جان دے کولوں، انہاں ونڄ کے رشتہ پیش کیتے، آپ نے منظور فرمائے اور حضور علیہ الصلوٰۃ والسلام دے ابے جان دا نکاح حضرت آمنہ رضی اللہ تعالیٰ عنہ دے نال تھی ڳئے۔ تے او عورت جیڑھی یمن دے وچوں چلی ہئی، او انتظار دے وچ ہئی کہ کیلے حضرت عبداللہ آسن تے میکوں آ کے جواب ݙیسن۔ تے شادی توں بعد کئی ݙیہاڑاں بعد جݙاں حضرت عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ ڳئے، انہاں کوں ونڄ کے اپݨے ابا حضور کوں فرمائے نے کہ میکوں ہک عورت نے نکاح دی دعوت ݙتی ہے، جیڑھی یمن توں چلی ہوئی ہے۔ تے کافی ݙیہاڑاں تھی ڳئن، میں مشورہ نہیں کر سڳیا تہاݙے نال۔ اگر تہاݙی صلاح ہے تاں میں اوندے نال نکاح کر گھناں۔ تاں آپ دے ابا جان نے حضرت عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ کوں اجازت ݙتی۔ تے جیلے او ڳئن اس عورت دے کولوں، تے انہاں ݙٹھے جیڑھا نور انہاں دی پیشانی دے وچ ہئی پیا، او نور اس ویلے آپ دی پیشانی دے وچ نہ ہئی پیا۔ تے اس عورت نے آکھیا، اے عبداللہ، میں جس وجہ توں جیڑھی خواہش رکھ کے آئی ہامی کہ تیرے نال نکاح کریساں اور تیرے پیشانی دے وچ جیڑھا آخر الزمان نبی دا نور ہے پیا، او میرے شکم دے وچ آسی، لیکن اے جیڑھا نور ہے پیا، اے کہیں ٻئے دے نصیب تھی ڳئے، اس واسطے ہݨ میں تیرے نال نکاح کرݨ دی خواہش نہیں رکھدی۔ تاں دوستو ݙیکھو، اللہ تبارک و تعالیٰ نے حضور علیہ الصلوٰۃ والسلام دے نور پاک دی حفاظت کتنی فرمائی ہے کہ اسماناں دے اتوں فرشتے آ کے آپ دے جیڑھا نا والد محترم دی حفاظت فرمیندے پئن۔ ایویں ہی ہن کہ حضرت عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ فرمیندن کہ میں کتھائیں سکے درختاں دے نال ونڄ کے ٻہواں ہا تاں او درخت ہرے بھرے تھی ویندے ہن۔ برکت کیا شے دی ہئی پئی؟ اے نور محمدی دی برکت ہئی پئی کہ سرکار علیہ الصلوٰۃ والسلام دے نور دے نال سکے درخت وی ساوے تھی ویندے ہن۔ ہاں، سبحان اللہ۔ تاں ݙیکھو، اللہ تبارک و تعالیٰ نے ساکوں سوہݨا محبوب عطا فرمائے کہ جئیں دنیا دے اتے آ کے دنیا کوں ہرا بھرا کر چھوڑے۔ آپ دی آمد توں پہلے جتنا ظلم ہئی پیا، جتنی تاریکی ہئی پئی، او ساری ختم ہو ڳئی ہے۔ سرکار علیہ الصلوٰۃ والسلام نے آ کے دنیا کوں رنگ لا چھوڑے، ݙسا چھوڑے کہ تہاݙے واسطے اچھائی کیڑھی ہے اور تہاݙے واسطے برائی کیڑھی ہے پئی۔ تساں حضور علیہ الصلوٰۃ والسلام دے غلامو، اللہ تبارک و تعالیٰ دے محبوب نے فرمایا کہ تساں اللہ وحدہ لا شریک دی عبادت کرݨی ہے، اوکوں کلھا منݨا ہے۔ اے جیڑھے خدا ہن باقی، کیونکہ کافر جیڑھے ہن پئے، انہاں دے الگ الگ خدا ہن پئے۔ کوئی مصیبت واسطے ہئی بھئی اے مصیبت توں امان ݙیندے، کوئی خوشیاں والا ہئی، کوئی کہیں دا ہئی، 360 بت ہئی پیا۔ انہاں ساریاں نے جیڑھا نا ہک ہک ایندے واسطے، کوئی اولاد منگݨ ونڄے ہا تاں اوندے کولوں ویندے ہن جیڑھا اولاد آلا ہئی پیا، کوئی رزق منگݨ ونڄے ہا تاں اوندے کولوں ویندا ہا جیڑھا رزق آلا ہئی پیا۔ لیکن انہاں کوں اے علم تاں کونا ہئی کہ جیڑھے پتھر ہن پئے، جیڑھے اپݨی حفاظت نہیں کر سڳدے، او ساکوں کیا ݙے سڳدن؟ ݙیندا تاں سارا کجھ رب ہے پیا۔ لیکن اللہ تبارک و تعالیٰ نے اے سارا نظام سوہݨے محبوب علیہ الصلوٰۃ والسلام واسطے رکھے کہ جݙاں پیارے آقا علیہ الصلوٰۃ والسلام آئن تے آپ نے آ کے فرمائے کہ اے جیڑھے پتھر ہن پئے، بے جان ہن پئے، اے کجھ نہیں کر سڳدے۔ اے پتھر، اے انہاں واسطے تاں اے حضور علیہ الصلوٰۃ والسلام دے امتی حضرت خواجہ اجمیری رحمۃ اللہ علیہ، انہاں اجمیر شریف دے وچ کافراں دا ہک بت خانہ ہئی، اوندے سامݨے ونڄ کے جیڑھا نا ڈیرہ لایا ہوئے۔ لوک ویندے ہن منت منݨ واسطے تے واپس آندے ہن، آپ پچھدے ہن حال، کیا چیز منگݨ ڳئے ہاوے؟ سئیں رزق منگݨ ڳئے، ملے نہیں ملیا۔ تاں آپ جیڑھا نا عالم شریف، قل شریف پڑھ کے تے پھوکا ݙے ویندا، تاں انہاں کوں رزق مل ویندا، کہیں مصیبت ہووے تاں او صحت یاب تھی ویندا ہا، کلمہ پڑھ کے مسلمان تھی ویندے ہن۔ خواجہ اجمیری رحمۃ اللہ علیہ ٻیٹھن، بس کلمہ پڑھیندے ٻیٹھن تے صحت یاب کریندے ٻیٹھن۔ جیلے کافراں کوں پتہ لڳے تاں او ڳئے، پرتھوی راج ہئی پیا، انہاں دا بادشاہ ہئی پیا، اوکوں ونڄ کے ݙسینے، یار ہک بزرگ آیا ٻیٹھے، بابا ہئی پیا، او سارے جیڑھے بندے ہن پئے انہاں کوں مسلمان کیتی ویندے، او آکھے کہ اتھوں اٹھا چھوڑو۔ او جیلے آئن انہاں آکھے، بابا اتھوں مݙی پٹ۔ آپ نے فرمائے، نیوے ٻاہوݨ ݙیندے؟ آکھے، نہ، اتھاں اساں تیکوں نہیں ٻاہوݨ ݙیندے کہ توں سارے جیڑھے بندے ہن پئے انہاں کوں مسلمان کیتی ویندے، کلمہ پڑھائی ویندے، سارے دین کوں ختم کیتی ویندے۔ تاں آپ نے لوٹا چاتے اور انہاں دا جیڑھا وݙا بت ہئی پیا، شندی ناں دا، اوندے ہتھے او بت ݙے، ایہو لوٹا ݙتے۔ آپ نے فرمایا، میکوں نہیں ٻاہوݨ ݙیندے، توں کیوں ٻیٹھیں؟ چل میݙے نال۔ او ہݨ وݙا جیڑھا انہاں دا خدا ہئی پیا، او لوٹا چا کے تے خواجہ صاحب دے نال چلدا پیا۔ ول جیلے کافراں نے ݙٹھا بھئی اے تاں عجیب ماجرا تھی ڳئے کہ جیکوں اساں عبادت کریندے آئے، جیندی پوجا کریندے آئے، او تاں پیر صاحب دا، خواجہ صاحب دا لوٹا چا کے ٹردا پئے۔ سارے کٹھے تھی ڳئے، ہزاراں دا مجمع لڳ ڳیا۔ تے آپ نے فرمایا، اے شندی، اے تیݙی پوجا کریندن، توں خوش ہیں؟ تاں پتھر ٻول پئے، ایویں نہیں ٻولیا، اللہ والے نے اوکوں ٻلوائے۔ ہاں، سبحان اللہ۔ او ٻولے، اس نے آکھے کہ میں تاں انہاں دے اتے ہزار لعنت بھیجینداں، اے آپ وی جہنم وچ ویسن تے میکوں وی جہنم وچ سٹیسن۔ تاں او جتنے وی ہن پئے، او سارے اتھاں کلمہ پڑھ کے مسلمان تھی ڳئے۔ سبحان اللہ۔ اے تاں ہک حضور علیہ الصلوٰۃ والسلام دے ہک امتی دی اے شان ہے پئی، تے سرکار دی کتنی شان ہوسی۔ سبحان اللہ، ماشاء اللہ۔ علیہ الصلوٰۃ والسلام آئن تے آپ نے سارے ظلمت کوں ختم کر چھوڑے۔ تاں اللہ تبارک و تعالیٰ دی بارگاہ دعا ہے، اللہ تعالیٰ اساں کوں سوہݨے محبوب علیہ الصلوٰۃ والسلام دے نقش قدم تے چلݨ دی توفیق عنایت فرماوے۔ اللہ تعالیٰ اے سوہݨی محفل قبول فرماوے۔